अब डिक्टेटर बनने के लिए उसको मार्शल लॉ लगाना पड़ेगा। बिस्मिल्लाह, आए आप खड़े हो, और मार्शल लॉ लगाना आज की सदी में इतना आसान नहीं है। پاڪستان پيپلز پارٽي جي شريڪ چيئرمين ۽ اڳوڻي صدر آصف علي زرداري چيو آهي ته اسان خلاف اليڪشن وڙهڻ وارن کي welcome چئون ٿا. خانڳڙهه ۾ پاڪستان پيپلز پارٽي جي جلسي کي خطاب ۾ صدر آصف علي زرداري چيو ته جيڪي مخالف اليڪشن ۾ اچي رهيا آهن ۽ اسان جي خلاف وڙهندا انهن کي بسم الله، اچو اسان سامهون بيهو، اسان اوهان کي welcome چئون ٿا. جمهوريت هوندي ته پاڻ ۾ مقابلو ٿيندو، تڏهن وڃي بهترين نتيجو سامهون ايندو ۽ اسان ڪنهن کي منع نٿا ڪريون، اسان چئون ٿا ته اوهان پنهنجي سياست ڪريو، اسان جي پنهنجي سياست آهي. جو مخالف اليڪشن ۾ آ رهي هين هماري خلاف کڙي هونگي ان ڪو بسم الله آئين آپ کڙي هو آپ ڪو هم welcome ڪرتي هين جمهوريت هوگي ايڪ دوسري ۾ ڪامپٽيشن هوگا تو هي جا ڪي بيسٽ رزلٽ سامني آئي گا. اور ان کو هم ڪسي کو منع نهين ڪرتي هم سب کو ڪهتي هين ڪه اپني سياست آپ ڪري هماري سياست اپني هي هماري فلاسفي اپني هي آپ ڪي فلاسفي اپني هي مين اپني ورڪرون ڪي آتي مجبور هون ڪه مين باهر نهين جا سڪتا ورڪرون ڪي آتي اور ڪسي ڪي آتي اس لئي ڪه ورڪر ڪي آنک ڪي آنک ۾ ڊال ڪي مين ڪيا بولون گا ڪل اس ڪو. ٻئي پاسي مسلم ليگ نون ۽ متحده قومي موومينٽ پاڪستان ايندڙ چونڊن ۾ گڏجي حصو وٺڻ جو فيصلو ڪيو آهي. ايم ڪيو ايم پاڪستان جي وفد اڄ لاهور ۾ ڊاڪٽر خالد مقبول صديقي جي اڳواڻي ۾ پاڪستان مسلم ليگ نون جي قائد نواز شريف ۽ پارٽي صدر شهباز شريف سان ملاقات به ڪئي. اڳوڻي صدر آصف علي زرداري عمران خان خلاف بي اعتمادي رٿ جي حوالي سان چيو ته اسان پاڪستان تحريڪ انصاف جي حڪومت خلاف ان لاء رٿ نه آندي ته اسان کي طاقت جي ضرورت هئي، سوال اهو آهي ته اسان کي عوام جي حقن جي ضرورت آهي ۽ اسان کي ملڪ جي ترقي جي ضرورت آهي، ان سان ترقي ناهي ٿي رهي. مان اٺن سالن کان ڏسي رهيو آهيان ته ان سان ڪجهه به ناهي ٿيو. هنن کي نه ڪم ڪرڻ اچي ٿو ۽ نه ڪم ڪرائڻ اچي ٿو. عمران خان ڪو اس لئي نهين هٽايا، هم ني پراني حڪومت ڪي خلاف اس لئي نهين ڪائونٽر موومينٽ چلائي ڪه همين صرف پاور ڪي ضرورت ٿي، سوال يه هي ڪه همين عوام ڪي حقوق ڪي ضرورت هي اور همين ملڪ ڪي ترقي ڪي ضرورت هي، ان سي ترقي نهين هو رهي ٿي، ان ڪو 8 سال سي مين ديک رها ٿا ان سي ڪڇ نهين هوتا. اڳوڻي صدر آصف علي زرداري چيو ته جيڪڏهن اسان پنهنجا صدارتي اختيار گهٽ ڪيا هئا ۽ پارليامينٽ کي ڏنا ته ان ۾ به هڪ سوچ هئي، جيڪڏهن مان پارليامينٽ جا اختيار صدر جي عهدي وٽ ڇڏيان ها ته سڀاڻي ڪير به اچي ان جو استعمال ڪري ڊڪٽيٽر بڻجي سگهي ها، هاڻي ڊڪٽيٽر بڻجڻ لاء ان کي مارشل لا لڳائڻو پوندو ۽ مارشل لا اڄ جي صديء ۾ لڳائڻ ايڏو سولو ناهي. اگر هم ني اپني پريزيڊنشل پاورز گهٽائي هين اور پارليامينٽ ڪو ديي هين تو اس ڪي ڀي ايڪ سوچ هي. ڪوئي ڀي اگر مين ڇوڙ ديتا پارليامينٽ ڪي پاورز تو ڪوئي ڀي آ ڪي وو پاورز يوزرپ ڪر ڪي دوباره ڊڪٽيٽر بن سڪتا ٿا اب ڊڪٽيٽر بنني ڪي لئي اس ڪو مارشل لا لگانا پڙي گا اور مارشل لا لگانا آج ڪي صدي مين اتنا آسان نهين هي.